الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. تلك حدود الله فلا تقربوها. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. وقال النبي صلى الله عليه وسلم: من اعتكف يوما ابتغاء وجه الله، ابتغاء وجه الله عز وجل، جعل الله بينه وبين النار ثلاثة خنادق، أبعد مما بين الحافتين. دل ڈھونڈتا ہے پھر وہی فرصت کہ رات دن، بیٹھے رہیں تصور جاناں کیے ہوئے۔ دل چاہتا ہے در پہ کسی کے پڑے ہوئے، سر زیر بار منت درباں کیے ہوئے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ اے رمضان المبارک ءِ بابرکتیں جمعہ ءَ مارا شمارا وتی لوگ آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگے، مارا شمارا سمجھگ و اللہ پدا مارا شمارا درسان عمل توفیق نصیب بکن، بوشت آمین۔ عزیزاں، قرآن ءَ چہ ما یک آیت ٹکڑا تلاوت کو شمے دیما کہ اللہ پاک اے آیت توکا فرمائنگا انت کہ وتی روچگاں صبح صادق ءَ چہ بگرے تا کہ شپ تک، یعنی مغرب تک بدارت، اور روچگے دوران ءَ شپا شما اگر ہم بستری کنے، شمے واسطہ جائز انت۔ احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ لیکن اگر شما گوشے ما اعتکاف ءَ ننداں، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد، شما کہ اعتکاف ءَ نندے گڑا شمے واسطہ نوں شپا بھی وتی لوگیانی گوما ہم بستری جائز نہ انت۔ لہذا اعتکاف والا شپا بھی ہم بستری کت نہ کن۔ اور اللہ پاک فرمانی، ای منی حدود آں، یک باؤنڈری، مرزی، حدودی من بنائینتا، ای منی حدود آں۔ وتلک حدود اللہ فلا تقربوها، ای حداں کس پار مکن۔ ومن یتعد حدود اللہ، اللہ پاک دگہ جاگہ فرمانی، ومن یتعد حدود اللہ فاولئک هم الظالمون، کسی حدا پار کا ظالمی۔ لہذا اللہ پاک فرمانی، منی حدوداں، کذالک یبین اللہ آیاتہ للناس لعلہم یتقون، اللہ وتی آیتاں بیان کا مردمانی سرا تاکہ مردم تقوی گزار بہ بنت۔ تو ای یعنی مسئلہ مئے و شمئے ذہنا بہ بی کہ معتکف ہم بستری کت نہ کن، آئی واسطہ جائز نہیں۔ اگر ہم بستری بکن چی بی تو آئی اعتکاف پرشیت۔ تو مروچی منی موضوع اعتکاف بارہ ہے، لیکن ساتھ ساتھ مروچی موضوع ہمینچو مزن ہے، 2 گھنٹہ اگر من گپ بجیں ختم نہ بی، لیکن مختصری کہیں، چیا کہ 40 منٹ توکا من لوٹی منی گپ مکمل بہ بیت۔ تو منی عزیزاں، انو پوری دنیا توکا کرونا شکل توکا جو یک بلائیں گپی چلگائیں، یک لہری کرونا ہے، جیسے کہ انڈیا توکا ما شمارا معلوم ہے کہ مردم اوشتاتگاں ٹپ ٹپ مرگانت۔ شمشان گھاٹ اشانی پر انت، انچو سوچگا چی نرسگاں گو۔ علماء نا جست کنگ بوگا کہ ما اشانا دفن بکناں چون ہے؟ تو علماء تو گوشن کہ ہندوئے دفن کنگ، کوئی بھی انسان بہ بی، آئی اصل وہ دفن ہے۔ نہیں، شما وتی طرفا چی یعنی کہ یک مذہبی جوڑ کتا کہ بونی بدیت۔ انسانیت را بن دیگ وہ جائز نہیں، لہذا اشاں دفن کرے پرواہ نیست۔ تو بہرحال کہ گوشگ مقصد اشیں کہ خوب مخلوق مرگ انت، لیکن یاد بدارت کہ ای مروکائی توکا اسلام نوں اشانی سمجھا پیداک انت۔ ہما ہندوؤں کہ مسلمان چہ مسجد درتکا لٹ شاپ کتا، یک روچے اگر شمارا یاد بہ بی، ہمدا ما کوکار کت و گوشت کہ بزرگیں مردمی آرا لٹ جنگا آیا۔ اللہ گرفت کتگاں، نوں ہمے اعلان کنگاں کہ وتی ترابیاں مئے واسطہ دعا کنے، وتی نمازاں مئے واسطہ دعا کنے، شمئے دعا قبول بنت۔ القصہ اسلام اشانی سمجھا پیداک انت۔ عزیزاں، مروچی منی موضوع اعتکاف بارہ ہے۔ یہ جو چند گپ من جتاں بطور تمہید، یک دعوتی دازگریانہ تکیا بسمجھاں۔ تو اعتکاف در اصلا وتارا اللہ درے توکا دور دیگ نام انت۔ یا اللہ من تی درا کپی، بس منی گناہاں توئی معاف بکن، منارا وتی دوست بہ بنائے۔ یعنی دومی لفظاں توکا دگہ من ہچ نزان، یا اللہ بس ما کپتگوں تی درا۔ لہذا منی عزیزاں، اعتکاف یک بلائیں سنتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ اعتکاف فرمائنتا رمضان ءَ۔ لہذا اگر یک مسجد توکا، محلے توکا کس اعتکاف منندی، درست مردم گناہگار با۔ تو اعتکاف یعنی کہ سے قسم، یک اعتکاف مسنون، یک اعتکاف واجبہ، دگہ یک اعتکاف نفلی۔ اعتکاف نفلی ہمیشہ کدی بھی تو اعتکاف بروئے، نیم گھنٹے واسطہ، 2 گھنٹے واسطہ، یک روچے واسطہ، دو روچے واسطہ نفلی اعتکاف ہے۔ نویت سنت الاعتکاف، آئی واسطہ روچک بھی شرط نہیں۔ لیکن رمضان اعتکاف بوت نہ کنت کہ تو روچک مہ بے۔ تو رمضان اعتکاف ہے، اچانک تی روچک پرشت، بس خلاص تی اعتکاف پرشت۔ یعنی ہمیں پہ لازم ملزوم ہے۔ اور دومی اعتکاف واجب ہے۔ آ اشیں کہ تو قول کو اللہ منی چکا وش کا میں اعتکاف نندی، آئی واسطہ بھی روچک شرط ہے۔ لہذا روچک بو و اعتکاف منند۔ چاہے تو رمضان توکا روچک اعتکاف نشتے بھی چلی، رمضان چی رند بھی اعتکاف روچک داشت نشتے بھی چلی۔ تو اے مسئلہ بسمجھت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، کسی یک روچی اللہ خاطر اعتکاف بکنت، اللہ آئی و جہنم درمیان سے بلائیں کھنڈ بنائینیت کہ ہر یک کھنڈی یعنی کہ مشرق و آسمان و زمین نے قدہ بیت۔ تو یعنی جہنم چی پناہ لوٹے گڑا ای کارا بکن۔ اور حضرت حسن بن علی فرمانی، من اعتکف عشرا فی رمضان کان حجتین، کحجتین۔ تو اگر رمضان اعتکاف نشتے بزاں دو حج و عمرتین، دو عمرہ تو کو تمینچو تر ثواب رسید۔ تو لہذا اعتکاف بلائیں ثوابی، اعتکاف و عشر رمضان کحجتین و عمرتین، یہ آخری دہیں شب اعتکاف دو حج و دو عمرہ برابر ثواب رسید۔ اور ہمیں پیما یک حدیث یہ توکا انت، ان للمساجد اوتادا للملائکہ، مسجدانی توکا انچیں مردم کہ مسیت کلا انت سمجھو، فرشتہ آنی کرا نندوک انت۔ اگر ای گار ببان، فرشتہ اشان روان درگیجن، بیمار ببان، فرشتہ اشانی بیمار پرسیا کننت۔ اور اشانا حاجتی ببی، فرشتان اللہ فرمائی کہ برو اشانی حاجتا پورا کن۔ تو ہما مردمان کہ رمضان مطلب جسے کہ اعتکاف کنا یا ہمیشہ زیادہ ہر وقت مسجد توکا روا کنا، تو اے کدی میان تو فرشتہ رواں اشانی درگیجگے مرچی پرچہ نیت۔ تو انچیں وتی حالتی بہ بنائیں کہ تئی گما ای وڑ بہ بیت۔ تو بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یعتکف فی العشر الاواخر من رمضان حتی توفاه عز وجل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان آخری دہیں شپاں اعتکاف کتا، یہاں تک کہ اللہ پاک آئی ءَ چست کت وتی نیمگا آورت، ثم اعتکف ازواجہ بعد، پدا آئی لوگی رندا اعتکاف کتا۔ تو مقصد اشی کہ اعتکاف نبی کریم صلی اللہ علیہ وسلم کدی یل نہ داتا۔ یک رندے واجہ سفر وجہ اعتکاف نہ کو، شوال اعتکافانی قضا دات۔ یعنی واجہ وتی اعتکاف یل نہ داتگ۔ تو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمانی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یعتکف العشر الاواخر من رمضان۔ واجہ رمضان آخری روچاں اعتکاف فرمائنتا۔ یعنی اگر اے وڑا حدیثاں تو پٹاں بکنے، ترا کئیوں حدیث ملیت کہ واجہ اعتکاف ثابت انت۔ حتیٰ کہ واجہ اعتکاف نشتا، صحابی فرمانی واجہ واسطہ تحت جنگ بوتا، سریر آورگ بوتا، تحت، اور واجہ بسترا چیرگیجگ بوتگنت۔ مرچی انچیں دورے اتکا، اگر یک اعتکاف والے تحتے بیاری، مخلوق پہ طنز گوشاں، پلنگی نیارے گو شترے، پلنگی بیاورتے نو تو شترا، یعنی طنز رموزی کننت۔ تو یہ درو غلط ہے منی عزیزاں۔ اعتکاف اللہ رسول فرمائنتا، وتی تحت مبارک مسجد جتا۔ لہذا اعتکاف والا اگر وتی تحتا جا، ہچ پرواہ نیست۔ تو اے پیما نبی کریم صلی اللہ علیہ وسلم یک رند اعتکاف فرمائے، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اجازت زو، یا رسول اللہ من بھی اعتکاف کے۔ واجہ اجازت دات۔ حدیث ہیں توکا موجود ہیں کہ چونکہ بی بی عائشہ حجرہ اور مسجد یکی، یعنی کہ بالکل ہمیں یکا دروازہ ہیں، مسجد توکا دروازہ پچ بوتا۔ تو بی بی عائشہ وتی ہما حجرہ دپا وتی ہما خیمہ و تمبو را جت و اعتکاف واسطہ۔ اودا اللہ رسول ایدگہ لوگی اتک، حضرت صفیہ مام اعتکاف نندی، حضرت زینب مام اعتکاف، تو آ بھی نشتا۔ واجہ چارے مسجد توکا سے تمبو لگتا، گو منی چار۔ تو واجہ اعتکاف جند کینسل کو، ای رمضان اعتکاف نہ نشت۔ چہ واجہ چارے گا ما منندی او پدا ای لوگی منی دلا کارا، لہذا واجہ پدا اعتکاف قضا رندا دا، بلے اعتکاف نہ نشت، چیا کہ دو لوگی دگہ بھی آ اعتکاف واسطہ نشتن۔ تو جنین آدمانی واسطہ ہمیشی کہ آ اعتکافا وتی کمرہ توکا منندنت، ہما کمرہ خاص مخصوص بکننت، آئی را وتی مسجد قرار بدینت، ہمے دہیں روچے توکا کہ ای منی بس مصلی البیت، ای منی خاص کمرہ نماز جاگہ۔ نو ہما کمرہ آئی مسجد حکم توکا بیت۔ لہذا ہما کمرہ توکا اعتکاف بکنت۔ اور جنین آدم اعتکافا لازمی ہے کہ وتی مردین کرا اجازت حاصل بکنت۔ اگر مردین کرا اجازت حاصل نہ کو تو اعتکاف نشت، مردین آدم بے آرا چہ اعتکاف بکشی، کشت کن، آ گناہگار نہ بیت۔ نو جنین آدم ہما اعتکاف کہ پرشت، آئی قضا پدا را دیگی انت۔ چاہے آئی قضا رمضان دا یا رندا دا، یک روچے روچک بہ بی و اعتکاف بداریت۔ لیکن اگر مردین آدم یک بری اجازت دات، نو پدا آرا کشت نہ کن چہ اعتکافا، نو حکومت بھی آئی سرا جبر کن کہ تو اشرا کشت نہ کنے۔ اگر بکشی مرد گناہگار بی اور جنین آئی حکمہ ممنی گناہگار ہم نہ بیت۔ تو لہذا اعتکاف توکا جنین آدم گد دوچی بھی کتو کن، ہچ پرواہ نہیں آئی واسطہ، پوری وتی گدا رمضان بدوچی وتی اعتکاف توکا ہر اجازت ہے۔ اعتکاف توکا وتی نارشتاں گرادی، نان پچی، یا کہ دنیای کجام کار ہمے کمرہ توکا کت کنت، لیکن بلا ضرورت چنی کمرہ چی ڈن شت نہ کن۔ اگر ٹچ باتھ روم ہستے ہمیش توکا کمرہ تو ہمودا برو، اگر نہ باتھ روم نہیں تو یہ قضاء حاجت واسطہ یہ عذر ہے، لہذا شت کنت۔ لیکن وتی کمرہ چی ڈن درت نہ کنت۔ تو لہذا جنین آدم اگر اعتکاف کنگ لوٹاں، یہ خیال بدارت۔ اور اعتکاف توکا کچھ گپ مجنے، گم بے، یہ ہم بدعتی سک غلط انت۔ تو اعتکاف کنگا بالکل گپ جنگے ترا اجازت ہے وتی باؤنڈری توکا۔ تو معتکفین باید یہ چیزا بزاننت کہ مارا چی چی حد و حدود ہستنت۔ آ ایشیں کہ تو اگر انچیں مسجد اعتکاف کنے کہ تو جمعہ نیست، جمعہ واسطہ تئی واسطہ روگ اجازت ہے، تو آ مسجد شتے، اودا اگر تو وتی نماز ونتا بس فوراً بیا، اگر نیت کہ آ مسجد تئی اعتکاف نہ پرشیت۔ اگر یک مردمے چہ آ مسجدا چی شت دگہ مسجد، اے مسجد دوستر بو، ادے سہولت دوستر بو، تب گوشی نوں ہمیدا نندی، بیش اعتکاف نہ پرشیت۔ لیکن اے وڑ مکن، شر نہ انت۔ بلے اعتکاف نہ پرشیت چیا؟ مسیتیا نیست۔ تو اعتکاف نشتگے، ترا اجازت نیست کہ خامخا بروے ڈنا۔ ترا وضو است تو روے وضو واسطہ، اعتکاف پرشیت۔ لہذا اگر ترا شریعت اجازت دنت، ترا اگر وضو نیست، شرارہ شر نیست، وضو تئی پرشی نوں برو، کمو بف بلی وضو پرشی، کمو بف بلی وضو پرشی۔ اگر معتکف مثلاً انسان لاپا ہوای خارج بو، پرواہ نیست، شرعی عذر آئی واسطہ پرواہ نیست، لہذا نوں کہ وضو پرشت نوں وضو واسطہ بروتی، یعنی وجہ بہ بیتی ڈنے دراگے واسطہ۔ اگر تئی واسطہ نان چہ لوگا نے، نانے ورگے روگے اجازت انت۔ اگر یک مردمے چاری من مسجد لیٹرین توکا قضائے حاجت کت نہ کہ منی جندے لیٹرین چہ بغیر، ای بھی اجازت، برو، اعتکاف نہ پرشیت۔ اگر معتکف اعتکاف واسطہ نانے ورگے واسطہ شت، راہا مطلب چی جنازہ دی، اودا جنازہ بھی بوانی، اعتکاف نہ پرشیت۔ لیکن خاص جنازہ واسطہ چہ روے اعتکاف پرشت۔ معتکف بگندی کہ ڈنا مطلب اشی مردمے آ چاتا کپگائیں، نابینائی مردمے، یا کہ یک مردمے سچگائیں، دریتے آرا ببچارینی، اعتکاف پرشی، پرواہ نے، اعتکاف پرشت بلے پرواہ نیست۔ لیکن آ مردم ببچارینی، اعتکاف بلے پرشت۔ یعنی یہ مسائل سمجھگی انت۔ اعتکاف والا سگریٹ کشگ واسطہ مسجد ڈن برو اعتکاف پرشی، لیکن اگر وتی وضو گرگا رو، پیشاپیا رو، چمیدا سگریٹ رو بکا، کشان بکا، برو، اودا نشتہ سگریٹ بکشی، پدا بیت تک سگریٹ کشان بی، مسجد کرا دوری بدا، اعتکاف نہ پرشی۔ تو مقصد اشیں کہ ترا وجہ بہ بی تو ڈنا دراگے واسطہ۔ معتکف مطلب اشیں کہ مسجد توکا اگر ڈنا وتی سرا کھڑکی اچ کشی، یکے آئی سرا بشودی، پرواہ نیست۔ بی بی عائشہ فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک منی حجرہ توکا راہ داتا، من واجہ سر ششتا، حالانکہ من حائضہ بوتگوں، من حیضہ حالت بوتگوں، تو پرواہ نیست۔ اگر یک جنین آدمی حالت حیض و نفاس آئیں، حیض گوشاں ماہانی بیماری، نفاس گوشاں چکا چی بعد چلگی بیماری، ای حالت توکا اعتکاف نشت نہ کن۔ اعتکاف توکا نشتگ و حیض اتکا، اعتکاف پرشت، لہذا فوراً اعتکاف چی دریت اور ہما روچے پدا ہر اعتکاف قضا پر بیت۔ ہما روچا پدا یعنی کہ آئی قضا بداری، روچگ ہم بی بی، اعتکاف ہم بکن، بس یکی روچ قضا پر بیت، دہیں روچے نہ بیت۔ تو اگر یک جنین آدم اعتکاف چی ساری گولی وارتے کہ من حساب میں ہم جائز انت، تاکہ اعتکاف چی دراگ یار نوبتی میتی۔ تو ای ہر یک مسئلہ 1000 رکعت نفل وانگا چی زیادہ ثواب انت۔ مسئلہ ہم بسمجھت، ہر مسئلہ بلی گونڈینی، خدا قسم 1000 رکعت نفلہ چی زیادہ ثواب انت۔ تو لہذا ای مسائلانی سمجھے کوشش بکنے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک مردم اعتکاف بکن، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، قال فی المعتکف و یعتکف الذنوب و یجری له من الحسنات کعمل الحسنات کلها۔ تو ادا کہ اعتکاف نشتگے، ہمینچو دنیا ڈنا نیکی کن، ترا درو ثواب ملنت۔ جنازانی ثواب، تیمارداریانی ثواب، کہ یکے مدد کنگائیں ثواب، ہرچ وڑیں کارے ڈنا بوگائیں، ترا درسیں ثواب ہمے نندا چہ اللہ رضا خاطر تو نشتگے۔ لہذا اعتکاف والا وتی اعتکاف نندگا گونڈی چیزی مسمجھا۔ یہ سکیں بلائیں عملی۔ اور خاص کر اعتکاف چیئے واسطہ بھی شمارا معلوم ہے؟ لیلۃ القدر درگیجگے واسطہ۔ ہر مردمے کہ اعتکاف نندی یقیناً 100 در 100 آرا لیلۃ القدر ملیت۔ او مزے گپ اشیں، اگرچہ آ واب بی بی، اگرچہ لیلۃ القدر شپا واب بی بی، پدا بھی آیا اعتکاف برکت چی لیلۃ القدر آگئی ثواب ملنت۔ عام مردم واسطہ ای وڑ نہیں۔ لہذا منی عزیزاں، اعتکاف نندگا وتی واسطہ یک بلائیں، یعنی کہ شریں چیزی بسمجھت اور اعتکاف نندگے کوشش بکنت۔ تو یک حدیثی باز یعنی اشتگا مردم واسطہ سبق است، آ اشیں بی بی صفیہ اللہ رسول لوگی انت۔ بی بی صفیہ ہما یہودیہ ایں کہ پدا مسلمان بوت و اللہ رسول لوگی بنت، حالانکہ بلا یہودیہ بوتا، سردارنی بوتا یہودیانی توکا۔ بی بی صفیہ فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف آت، من شتوں واجہ چارگا۔ وقت اجازت نہ کہ من پوری حدیث بوانی، ترجمہ کافی۔ من شتوں واجہ چارگا، اودا واجہ ملاقات من شتوں۔ من پاد اتکوں کہ من لوگا کائیں، واجہ منی راہ دیگا در اتکوں۔ تو واجہ منی راہ دیگا، چونکہ منی لوگا مسجد قریبا، لہذا واجہ منا ڈنا تک رسے۔ تاکہ دو صحابی انصاری پیداک ات۔ واجہ کہ اشانا دی، واجہ فرمائے، گوش دارت، اے منی لوگی صفیہ ایں، مسجد اتکا منی چارگا۔ ایشان گو، یا رسول اللہ، سبحان اللہ، یا رسول اللہ، اے چونے گپے؟ ما زانا تئی سرا واجہ شک کنا کہ تو وڑے گپ جنگا ئے۔ واجہ فرمائے، ان الشیطان یبلغ الانسان مبلغ الدم، شیطان چو خونے وڑا جسم توکا چکر نیت۔ و انی خشیت ان یقذف فی قلوبکما شیئا، منا ترست شیطان شمے دلے توکا خیال میاری کہ چونی جنینی اللہ رسول کرا چہ در اتک۔ تو معلوم بوت کہ وتی یعنی کہ حفاظت کنگ، وتارا مردمانی شک و شبہاتا چہ بچارینگ، اے سنت نبوی۔ اور مئے کرا اگر یک اعتکاف بی بی آئی لوگی بے بزگے، بزاں نیٹا دینتی۔ او ملانی کار، مسیتا جنین اتکا، مسیتا گوں وتی جنا ملاقات کتا۔ یعنی علما چہ زبہر، نزان کہ اے جائز ایں۔ تو بہرحال اگر لوگی ات اعتکاف صورت مسجدا، نو اگر یکی آئی گوا بوس و کنار بھی بکن تو ای بھی گناہ ایں، بلے اعتکاف نہ پروشی، بلے گناہ ایں سخت۔ لیکن اگر آئی گما انچی حرکتی کو کہ انزال بوت، گڑا پدا اعتکاف بھی پروشی اور گناہ تو سک عظیم بیت۔ اگر خدا نخواستہ ای وڑ ناممکن ہے، بلے پدا بھی خدا نخواستہ مزید موقع کو تو اگر گیشتر شد، شو وت سمجھگا ہے، چینلی گت، گڑا بزاں کہ ای تباہ و برباد ہے کہ مسجد بے احترامی، دومی اعتکاف بے احترامی، اور سیمی گپ اشیں کہ اللہ سراسر حکمانی پروشگ۔ تو بہرحال کہ صرف آئی آہگا چی پرواہ نیست۔ اگر یک معتکفی لوگی آئی چارگا کہ ہچ مشکل نہیں، وتی دماغا مزن کنے، سنتا چی ثابت انت۔ بخاری و مسلم دوئیں سنتا چی گپ ثابت انت۔ لہذا ای چیزا وتارا کس پریشان مکنت۔ اور باقی بورڈ بنے۔ جی بس بلتی ہے۔ انا للہ و انا راجعون۔ باقی گپ اش انت کہ حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیت، جعرانہ مقام توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را من جست کو، یا رسول اللہ، زمانہ جاہلیت توکا ما یعنی قول کتا کہ ما مسجد حرام یعنی بیت اللہ توکا یک روچی نذر کتا، قول کتا کہ من داری، آیا ما وتی روچا بداری؟ واجہ فرمائے، او عمر، برو وتی آ یکیں روچا بدار، برو ما یکیں روچا پورا بکا۔ حالانکہ علماء فرمائنا زمان کفر کوئی منت و چیز یعنی زمان اسلام توکا پورا کنگ لازم نہیں۔ لیکن اللہ رسول یک بلائیں مسئلہ ادا دنیا را پیش داشت، بلائیں مسئلہ مردمانا یعنی کہ سنائنت۔ آ اشنت کہ اگر یک مردمی قول بکا، اللہ تو منی چکا وش بکا، یا اللہ منی بیماری دور بکا، ما اعتکاف نندی، اگر آ بیماری دور ات، چک وش بو، مسئلہ حل بو، نو اعتکاف نندگ شو واسطہ واجب انت۔ لازم نو آر اعتکاف نندگی انت۔ اور نو اے اعتکاف کہ نندی آ روچک دارگ بھی لازم انت۔ یک مردمی اعتکاف قول بکن، بلی تر روچگ قول نہ کن، روچگ آئی گما لازم ملزوم شرط۔ لہذا ای قول کنگ، نذر منت منگ کہ من اعتکاف نندی، ای جائز شریعت توکا، اشی توکا یعنی کہ شرعاً آئی واسطہ ہچ مشکل نہیں۔ تو بہرحال اعتکاف بہترین جاگہ سے مسجد انت، چار بلکہ۔ اول مسجد حرام یعنی بیت اللہ، اود سک ثواب مزن انت۔ دومی مسجد نبوی کہ آؤد ثواب پدا آئی چی یعنی کہ کمتریں، بلے پدا بھی عام جاگہاں چی مستریں۔ سیمی مسجد اقصی، بیت المقدس، اور چارمی تی جامع مسجد، اودا کہ جمعہ وانگ بیت، اور پنچمی کجام بھی مسجد کہ اودا جمعہ وانگ مہ بیت، آؤدا یعنی کہ تو اعتکاف کت کنے۔ نو سوال اش کہ انو کرونا دور مسجد بند انت، نو مردین آدم چون بکننت؟ تو مردین آدمانی واسطہ مسجد اعتکاف مسنون انت، سنت مسجد انت۔ لیکن اگر آ مسجد توکا بندیں، حکومت پابندی جتا، وتی لوگا اعتکاف کتو کاں، لیکن ای اعتکاف مسنون نہ بی۔ صرف اور صرف ای ایک اعتکاف ہمیں بیت کہ ترا اعتکاف انی ثواب رسی، آ مسنون ثواب نہ رسیت۔ مسنون ثواب انگا دگہ چیزی۔ لہذا مسنونی ثواب حاصل کنگے واسطہ مسجد مردینان اعتکاف کنگی۔ اور جنین آدم کہ لوگا اعتکاف کنا، آنا مسنون ثواب رسیت۔ ای فرق، ای فرق مردم بسمجھیت۔ تو اگر یک مردین آدمی وتی لیلۃ القدر خاطر لوگا اعتکاف کن، آئی واسطہ جائز ہیں۔ گڑا اشیں کہ آ وتی پنچیں نماز ہم بھی پدا گڑا لوگا بوانی، یعنی ہمودا آرا وتی نماز وانگیاں اور سجیں دہیں روچ آرا ہمودا گوازینگی۔ لیکن اگر ای وڑ مبوتیں کہ مطلب اشیں کہ مسجد بند نیاں اور ای وڑ حکومتی پابندی نی، او پی سی چہ بلا ای وڑ نیست، تو اگر یکی لوگا اعتکاف بکن، الٹا گناہگار بھی مردین، چا کہ جماعت نمازی رواں، چا کہ آ جنینانی تشبہ کنگا انت، تو ای آئی واسطہ جائز نہ بیت۔ تو انو مجبوری حالتا مردین آدم چونائیا و لوگا نمازاں لہذا اعتکاف کت کنا، بلے ای مسمجھاں کہ مارا مسنون ثواب رسیت۔ تو ای چیزانی ہم سمجھگ ضروری انت۔ تو منی عزیزاں، مسجد توکا انسان مطلب اشیں وپتا اگر احتلام بو ہم آ گناہگار نہ انت۔ احتلام بوگا چی، شیطانی بوگا چی، آئی اعتکاف ہم نہ پروشیت۔ اگر روچا روچگیں بھی احتلام بھی، بھی پروا نی، آئی روچگ نہ پروشیت۔ تو اشی توکا بھی یعنی کہ آئی روچگ نہ پروشیت۔ تو روچگ پروشگ واسطہ ضروری کہ مردم جان بوجھ کر کاری بکنت۔ لہذا جان بوجھ کر کے نہ کنگا، اشی توکا آرا پروا نیست انت۔ اور اشی چی بعد باقی اشی کہ اعتکاف جو مین مین چیز تا، آ خاص کر ہمیشی کہ وتی اعتکاف دارگ واسطہ مکمل مردم احتیاطی تدابیر بکن۔ اگر تو بیال مسجد چی درت کے بھی تی اعتکاف پروش، ادا بیالی بھی نہ چلے، بھول کر بھی مسجد چی ڈن درت کے، بس خلاص اعتکاف پروش۔ باقی روچاں تو اعتکاف بدار، انشاءاللہ لیلۃ القدر ترا ملی، ثواب ملی، بلے اگر تو ندار پروا نی، تی نو اعتکاف پروش۔ لہذا معتکف ضروری ہے کہ چیزاں بسمجھت۔ تو شتے پیشاب یا اودا تو ترا آپ پرت بھی جائز ہے، بلے خاص کر جان شودگ واسطہ ٹوال و صابون کرے رو اعتکاف پروشت۔ لہذا ای چیز بھی کنگی نیت۔ اگر یک مردمے مسجد صحنا جان شودی تو ہچ پروا نہیں کہ یکی گندی تو مسیت جان شودگ نہ، آ معتکف آئی واسطہ شریعت اجازت کتا۔ اگر ہمیں مسجد صحنا نندی جان شودی پروا نہیں آئی واسطہ، آئی اعتکاف بھی نہ پروشت۔ تو لہذا معتکف کہ وتی 10 روچ شمارا داں، شما بھی وتی ذہن آئی گما وسیع بکنیت، شریعتی مسئلہ بسمجھت آئی واسطہ۔ تو لہذا یک اعتکاف والا معتکفی مثلاً مسجد توکا وتی سرا ٹاپ کنانی پروا نہیں، مسجد توکا نشتا اور آ نکاح کا نکاح وانی نہیں، یا دگہ وتی سودا یا عقدی جاں، دگہ مطلب یہ سرما کو ٹیل وتارا جاں، یہ درو جائز ہے۔ معتکف واسطہ یہ چیز پروا نہیں۔ ڈاکٹری مسجد مریض چاری ہم پروا نہیں۔ یہ نہیں کہ تو ادا اعتکاف نشتگے، مریض چارگ نشتگی، بزاں تو جہالت کنگا ہے۔ تو اعتکاف نشتگے، بی بی گوں دوچے نشتگے۔ یہ بعض مفتی ہستن سخت ہیں سخت، خاص کر کشمیری۔ آ نیلا بالکل جنینانا کہ شما مسجد اعتکاف نشتگے، نو ہچ مکنے، نہ پیمازی، نہ ٹماٹری، نہ چیزی، ہچ مکنے، بس صرف تسبیح و نماز، ای وڑ نہیں۔ معتکف وتی اعتکاف توکا وتی ضروریات چیزاں درست کتو کنت۔ تو بہرحال خاص کر وقت اجازت نہ دیگ ء، لیکن لاسٹ ء یک گپے آ ایشی کہ اعتکاف والا وتی ٹیمبا گوں تلاوت ء گوں نماز ہم بگوازینت، اور خاص کر روزانہ صلاۃ التسبیح۔ عبداللہ بن مبارک فرمانی، ما ہر وقت اعتکاف توکا، بلکہ عبداللہ بن مبارک ہر روچ چیوشا صلاۃ تسبیح ونتا۔ تو عبداللہ بن مبارک یک طریقے صلاۃ تسبیح گوشتا جو باز زبردست ہے۔ آ طریقہ ہے کہ صلاۃ تسبیح بوانی آسان بھی اور باز زبردست طریقے۔ چہ مختلف حدیثاں توکا صلاۃ تسبیح طریقہ ہستا، تو عبداللہ بن مبارک ء ہمیں طریقہ سک پسند ہے۔ آ کجام انت کہ تو چار رکعت نفل صلاۃ تسبیح نیت بست۔ اللہ اکبر، سبحانک ونت، اعوذ باللہ، بسم اللہ ونت، الحمد ونت، سورت ونت۔ یعنی من پمیشا چو گوشگا ہوں کہ تاکہ شتر شما سمجھا بیت۔ نو پدا قرآتا چی پد رکوع مرو، 25 رندانا بگو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ 25 ہمیدا پورا کا۔ نو پدا تو رکوع روے، پدا گڑا 10 رند۔ قومہا سمی اللہ کنے 10 رند۔ اولی سجدہ 10 رند، جلسہ 10 رند، دومی سجدہ 10 رند، 75 پورا بوت۔ اے بہترین طریقہ صلاۃ، مطلب یہ تسبیح وانگے۔ اور بہترین وڑ ہمیش انت۔ اور باقی ایشیں کہ ہر روچ وتی صلاۃ و تسبیح مردم بوانیت۔ اور خاص کر ای روچانی توکا لا الہ الا اللہ الحلیم الکریم، سبحان اللہ رب العرش العظیم، الحمد للہ رب العالمین، اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمة من کل بر والسلامة من کل اثم، لا تدع لی ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا حاجة هی لک رضا الا قضیتها یا ارحم الراحمین۔ اشیا روچ مردم بوانیت، اشیا زیادہ مردم بوانیت۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنی یا کہ فاعف عنا، اشیا بوانیت۔ اشیا بھی زیادہ کثرت گما بوانیت۔ اور صلاۃ، اعتکاف والا ہر مردم چو بکن، بلے خاص کر اعتکاف والا گوشگا۔ ہر وقت تو تحیت الوضو بوان، وضو گرگا شتے اتکے، لازم دو رکعت تحیت الوضو بوان۔ معتکف مردم، ما من احد یتوضا فیحسن الوضو یصلی رکعتین، اشی بارہ کہ الا وجبت لہ الجنۃ، جنت تی واسطہ واجب بیت۔ لہذا ای چیزا کدی یلہ مدے۔ ایشرا تحیت الوضو۔ دومی وتی اشراق بے یلہ مدے۔ چونئی تو مسجد نشتگے، روچ کے مطلب اشی درا 10 منٹ پورا بو، وتی دو رکعت نو اشراق بوان۔ اگر یک مردم من صلی الضحی رکعتین لم یکتب من الغافلین، ای چہ غافلین لکھگ نبی۔ اور دومی گپ اشی کہ یکی چو بکن چار بنو اسماعیل غلام آزاد کنگے ثواب رسیت۔ اور دیگہ حدیث توکا حج و عمرہ تام، تام، تام ثواب بشارت اللہ رسول داتا۔ تو چونہ یہ مسجد ای کارا بکن۔ اور دیگہ یک گپے، وتی چاشتا یلہ مدے۔ چاشت نماز اللہ رسول فرمائے، ومن صلی اربعا کتب من العابدین، چار رکعت کا تو چاشت وانت، یہ بھی نفل نیت ہے، چار رکعت نفل، تو چا آپ غافلین چی نہ بے۔ اور اگر تو چاشت شش رکعت وانت، تو یعنی کہ اللہ پاک ای روچا تی واسطے یعنی عبادت رو کافی بوتے، یعنی تو سک باز عبادت کت۔ ومن صلی ثمانیہ کتب اللہ من العابدین، اگر تو گندے ہشت رکعت وانت، تو چا عابدن چی لکھگ بے۔ اور ہمیں پیما اگر یک مردمی 12 رکعت بوانی چاشتے، بنی اللہ لہ بیتا فی الجنہ، جنت آئی واسطہ محل تیار کنگ بیت۔ تو لہذا ای چاشتے نماز انت۔ اور پدا وتی مغربا چی بعد اوابین یلہ مدے۔ اوابین بارہ کہتے، من صلی بعد المغرب ست رکعات لم یتکلم فیہا، اگر یک مردمی شش رکعت، دو دو رکعت سرا بوانی، ای درمیان گپ مجنتی، تو اللہ پاک اشرا 12 سال بیریاں عبادت ثواب رسیت۔ اور دیگہ حدیثی توکائیں، یک مردمی اگر اوابین 20 رکعت بوانی، بنی اللہ لہ بیتا فی الجنہ، جنت آئی ناما بلائیں بنگلہ تیار کنگ بیت۔ لہذا ای چیزاں معمولی پسند انت۔ اور پدا تہجد، تہجد لازم اعتکاف والا بوانیت۔ ہشت رکعت، بلی دن ترابی تو انتا، ہشت رکعت تہجد لازم بوان۔ اور تو معلوم ہے تہجد ہمینچو فضیلت ہے کہ وقت و اجازت نہ دا کہ مردم تہجد فضیلت بیان بکنت۔ لہذا ای چیزاں معتکفین لازم بکننت۔ اور آخری اشی کہ چیزی مردم صدقہ فطر بارہ جستائیں، تو صدقہ فطر اگر تو وتی سجہیں چکانی فطرہ یک مردمی آ ردیے، 10یں چک، 12یں چک بھی جائز ہیں۔ اگر تو وتی یک چکے فطرہ بھی دو مردم آ رد، سے مردم آ ردیے، ای بھی جائز ہیں۔ تو گوشگ مقصد ایشیں، لازم نہیں کہ یک صدقہ فطر لازم یک مردمی آ ردیگ بہ بیت، لیکن بہتر ہمیشیں ہمینچو زر یکے را بدے کہ آئی کاری شر بہ بیت، آئی مسئلہ حل بہ بیت۔ لہذا اگر یکی وتی پوری خاندان زراں یک غریبی را دن جائز ہے، ایشی چہ صدقہ فطر ادا بیت۔ تو صدقہ فطر ادا کنگ ہر مسلمان سرا واجب انت، لہذا کسی روچگ نہ بوتا بھی آئی سرا واجب انت۔ اگر یک چکی عید صبح صادقہ چہ ساری پیدا کو، آئی بھی صدقہ فطر کشگ واجب انت۔ صدقہ فطر لازم بکشت۔ لہذا اشیا چی وتارا ہچ وڑا، یعنی کہ ای ثواب چی وتارا خالی مکنت۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر یک مردمی یعنی کہ صرف اور صرف وتی صلاۃ و تسبیح اہتمام بکا، عالج یک میدان ہستے، عالج ریک سک باز ہے، سعودی توکا بچونے سعودی ریک والا جاگہ ہے، بلے عالج یک صحرا ہے، اس کے ریک، تو ریکانی، عالج ریکانی قدا آئی را ثواب رسیت۔ تو منی عزیزاں، صلاۃ تسبیح ہچ مشکلیں نمازے نہیں، اشیا وتی لازم خاص کر رمضان دہیں روچاں اہتمام بکنت۔ بہرحال جہاں تک کوشش تو ہمیش ات کہ مکمل طور پر یعنی کہ شمے دیما ہر چیز ضروری گپا نہ کتا، بلے پدا بھی کسے ءَ را مسئلہ اعتکاف والے ءَ را سمجھانیات یا جست کا انشاءاللہ ما ہمے دا جست کت کن۔ اور آخری پدا ما ہمے عرضا پیش کیں، خاص کر وتی ذکری برادری ءَ را، خدا را وتی اللہ شریں دین ءَ یلہ مدیے اور یہ ورودی دین پشتا مکپے۔ خدا قسم ہے، اے تئی واسطہ ہچ جوڑ نہ بی، قیامت ءَ اے وت بزگ ءَ، اے تئی چی درد دوا بنت۔ اور اللہ ءِ 30 جزیں قرآن ءِ قسم ہے کہ مہدی علیہ السلام تئی نیت کا۔ ای کہ تو آ مہدی ءَ را سمجھگا، سید جونپوری یک روچ ایشی ویڈیو ما شنگ کت وتی مدرسہ ءِ توکا۔ ایشی قبر افغانستان ءَ فرا ہیں۔ مردم آئی قبرا روگا توڑ پوڑ کنگا ہیں۔ یعنی آ اصل مہدی ای حال بیت۔ لہذا تو یکدم دھوکہ ءِ توکا کپتگے۔ اصل مہدی کہ کیتیں، آ بیت اللہ ءِ توکا کیتیں، آ پوری دنیا ءِ توکا یک بلائیں نشانی بیت۔ اور ہمائی دورا حضرت عیسیٰ علیہ السلام کیتیں کہ کجیں؟ تنگہ تک باز یعنی کہ گپ استاں۔ لیکن یک اندازہ ءِ مطابق من شمارے عرضی کنگا ہوں کہ ہمیں کورونا ءِ زمانہ ءِ توکا امید ہمیشیں، امکان ہمیشیں کہ باقی قیامت ءِ نشانی پورا، امید ہمیشیں کہ نو قیامت ءِ نشانی حضرت مہدی آگ دیر نہ کن۔ نو اللہ بزاں چون سال لگی دگہ، بلے اشی کہ ہمے دوران نو مہدی کیت۔ نو اصل مہدی کے گڑا تو پدا زانے کہ حقیقت چی انت۔ یعنی تی پشتا آج تک تو ہرچی کتا، ہر کا مرتا، درو مفتا وتر بربادش کتا۔ تو وتار خامخا وتی قیامتا برباد مکنت۔ اور منی عزیزاں دعا بکنت۔ میں مدرسہ اسلامی انوار قرآن ایڈمین جناب عبید اللہ، جناب عبداللطیف جان، فراز درویش، ظہیر صدیقی، عمر فاروق اور میرے ساتھیانی واسطہ عبدالعلیم، عبداللہ عمر، جہان زیب، جلال فقیر، نعمت اللہ، زاہد علی، شعیب نور، خالق داد، حاجی یوسف اور حمد الواجد داد۔ اور خاص کر دعا حاجی رحیم بخش کی مات، اللہ مغفرت بکن، گوشت آمین۔ اللہ میں مخیر حضرات آنا دن دگنی رات چوگنی ترقی نصیب بکن۔ اللہ آہانا خوب ترقی عطا بکن۔ اللہ آنی مشکلات پریشانیاں دور بکن۔ انشاءاللہ میں ادا ختم قرآن چلگا ہیں، 27 شپا انشاءاللہ ادا ختم قرآن بھی اور ادا انشاءاللہ پروگرام ہم بیت، ادا واز بیان ہم بیت انشاءاللہ، ادا انشاءاللہ خورد و نوش بھی انتظام بیت۔ ساری اچ میں شمارا حال دیوں، بلکہ اگلے جمعہ کی میں تین جاگے تو میں شمارا ساری اچ انشاءاللہ ای بارہ گوشگا ہوں۔ اور خاص کر ای شپا موضوع بھی انشاءاللہ منی کورونا اور مطلب اشیں کہ اہل کفر اسلام توکا آہگے بارہ باز اہمی موضوعی۔ من انشاءاللہ ای موضوع سرا انشاءاللہ گپ جنگ لوٹی، لیلۃ القدر شپا، بلے 27 شپا کہ ختم قرآن بیت۔ اور انشاءاللہ دعا کن اللہ میں یعنی کہ ترابیاں قبول بکن، اللہ میں ختم قرآن وتی دربار قبول و منظور بکن۔ اور چمیدا چہ انشاءاللہ ما وتی بیاناں اختتام کئی۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔